دادو پوليس جو آپريشن الميزان ٻئي مرحلي ۾ ڀرپور انداز ۾ جاري، دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ، ڪاڇي ۾ ڪيمپ قائم، قصبو پٽ گل محمد ۽ ڀرپاسي وارن علائقن ۾ سرچ آپريشن، ڪيترائي شڪي ماڻهو حراست ۾. S S P Dadu captain retired Amir Saud Magsi جي اڳواڻي ۾ ضلعي ڀر ۾ جاري آپريشن الميزان جي ٻئي مرحلي جي تسلسل ۾ اڄ قصبو پٽ گل محمد، باغو لغاري، ميرن ڪوٽ، لڌو ديڙو، دولتاني لغاري، سوڀياڻي لغاري ۽ مزار ڀرڳڙي سميت ٻين علائقن ۾ پوليس طرفان وڏو سرچ آپريشن ڪيو ويو. آپريشن دوران مرد ۽ عورت اهلڪارن تي مشتمل پوليس جي وڏي نفري ايڪٽو ڪرمنلز ۽ اشتهاري جوابدارن خلاف شڪي ٺڪاڻن تي ڇاپا هنيا. تلاشي دوران 15 شڪي ماڻهو حراست ۾ ورتا ويا، جڏهن ته هٿيار، موٽر سائيڪلون ۽ موبائل فون به هٿ ڪيا ويا. وڌيڪ رڪارڊ جي تصديق جاري آهي. پوليس ڪرمنلز جا ڇهه ٺڪاڻا ۽ مورچا به ساڙي تباهه ڪري ڇڏيا. S S P Dadu captain retired Amir Saud Magsi چيو ته پوليس آپريشن جو مقصد ضلعي دادو کي مڪمل طور تي ڏوهن کان پاڪ ڪرڻ، عوام جي جان ۽ مال جو تحفظ يقيني بڻائڻ ۽ امن و امان کي مستقبل بنيادن تي مستحڪم ڪرڻ آهي. پوليس جون ڪارروايون بغير ڪنهن امتياز جي جاري رهنديون.